بسم اللہ الرحمن الرحیم، پسے پانی موجود تنوگی وطر پانٹے سپائی سا پسالار زمانگ افتان سرستر بطور آیا تسا کسی کا نراتان شیر پوشے پسے پانی موجود تنوگی وطر پانٹے دسی لے دیر زیاد عزت من مشاران دلے حلقے تا مختلف یونین کونسل چیرمینان صاحبان ممبران صاحبان او خصوصا ما تا مخامخ دا قومی وطن پاندے دیر زیاد شنگور مشرانو او دا جوش و دا جلدے نڈک نوجوانانو سلام علیکم دا قومی ناولا زی اسیر علی تا دا غ خاندان تا دا غ مرکر تا دا غ کلیوال تا پدو نگن تعداد کی قومی وطن پاندے پانی کو شمولیت خوش آندے پر او دا دا کیرن اور ورکوم چنن کم اللہ رتا سیر کیار کا دالار زمان کا لان خود آیات محمد خان شیر پاو دا اختیار کے ہو دا دا غریب دا حقوق دا پارا اگر دا مشن شروع کے ہو دن تا سدا آگا مشن یو دے رحم ایسر جوڑا شوئی ایزت مند و مشرانو زمانگا زبائی چرمی مطاو سرم پر سیاست پانے خبری گئی زل سرم سرم کے اوپا خبری پدی حلقی دلی پر سیاست پانے کوم او پدی پانے دیر زیادہ سوزم کوم زمانگا چکل دا حلقا بجلون راج او زمان چیرم کونسلی پدی حلقا کی شامل شوی چدن تمنگا ملی تور جلکی ترہ کچھ اور دن تمنگا کم مشکلات نیدل بہر لحاظ سرا او دل دل چکمو بچ بودار شردت کی گی دا بغض دکینی دا حسد او دا نفرد شردت کی گی دل دل چکم دا دشمنو شردت کی گی او دل دل چکم دا باہی شردت کی گی دا خبرتا ہم کے واج ہوئے دل دل کو کتا ہوں دا دخلو قید شردہ باہی دا یو پی رستا ہوں بلا پی رزما تا تو نظرہ دا بوس کوم چی دل دا خوی چشرا ہوئی طرف کیسی کارے راولے چرپ پو چرپ حسد پندے دی کلی پکلی رور پر اور کور پر کور محلے پر محلے حمید اونا پک چیزت دلتا شورو کڑم پاگے پانے کار بندی انشاءاللہ منگا دا آغا ملی مشر پر رکاری کہ اگر چیزت چرپ پو چرپ داوار مدخل پت پارا کرے اگر دا بیا نگی کتری اور نگی دلے شاید پلانکے میں کار بندے اور دا میں محالت دے سنگ نظرے بار تکے پر کارکون تکڑے تغذی سازی محالی کو محالیت تم کرے جسن خاکے پر کارکون لے راوڑے تغذی سازی محالیت تم راوڑے اور میں نتردے ہوں دیندہ نسال من جدا آغا مشر پر روکاری چکل آغا چیپ پر استرو نماب دلدہ نے اوکس جگا اور امینی شرک پر دیندہ وقت شمولیت کرو نا توپے میں لگے تھگئی خیو پر تنگی باندے اور کلاسکور ملازمی ہوتا بلا امبا بدا کرو بجیو کرا ابیشو نا اور اگر وہ مشکل لا رہا ہے وہ کینسل تھا درے پیرے مادا اگر بجیو کرا اور درے پیرے آگا بجی چکم ہے مشکل کینسل کا وخرا کے لیے چھوٹا داروے کبھی آجی دا بجی کروا تو خیر دنشتا ہے چیزا کے چھوڑا لارمان تیدا خبر ہو کرا مزر آوان دا مشکل لا رہا نو اگر مالا سونا جواب رات کا وقت ہمانگا ینگا لکانو پہنی نپی دو جی سیاست کشی دوئی رما مشر ترجمہ ہوئے ما تیوے چیتے تنا ولی نکل آرے گی ما تیوے بے جواب دارا کھا نو ما ہوتے جی جی تو ٹوپے لکا کھا گا پہنی سر بائیں گی کھیجی راجی اور سر ٹوپے کھیں گا گئی کھیں ہوتا دو ما تیوے ستا پسر ہو جائے گی دا سینے والا کلاو کر ویدے بجے پر رہے چاک دا غارا کا نمرا کچی رو کری ہو لہو کم بچے چا نمرا رکھے پر رہے کری ہو کم دا مم مشر بچی کلا ترکیاتی منصوبے کولے دارے سکندر آت خان شرپا ہوں ناستے چکلا منصوبے یا تکوالے ماتے ہوئے کپا منصوبہ مانی سوم پا پاٹے کی شامل کرو چرنا کار دا کم پا پاٹے کی شامل شاہ خطاو سرم مکاری پدے بائے وصو کے شامل ہوئے پر خدمت تو کہے جو دوست نے متاثر شی تو زمان خبر و مطلب عزت بند و مشران داو جو بدے ہم خاکے جو کرا سیاست چھوئے نن کم دلتے ہم بیئے اگر صرف پہنچا رفتان تا دلتے نوامی نشتر پاٹے ہم بیئے ہوئے
روزگار ہم راؤڑی تاثر ہم راؤڑی اور ان شاء اللہ تاثر تو نے مسئلے بات کہ